Malintiyo habenka istaba maro Mugdi iya iftin marma wada kulman Mugdi iya iftin marma wada kulman Malintiyo habenka istaba maro Mugdi iya iftin marma wada kulman Iftiin marma wada kulman Mud bada walaali kala maqna Maslahada alay melku wada mare Mud bada walaali kala maqna Maslahada alay melku wada mare Isman af balaga baxyo dadku weey ka maydan waxay soo mareen Urugiyo isman af balaga baxyo dadku weey ka maydan waxay soo mareen Tarhadi laysimid wa ma hadale wa inaan midowloon ismoojina Hadii la isimid wa ma hadale wa inaan midowloon ismoojina Gobani badi bay no muqate Muwafaqiyya wada jir halagu mitido Muwafaqiyya wada jir halagu mitido Manta gobani badi bay no muqate Muwafaqiyya wada jir halagu mitido waan qatanay anak anaa kuuraha anaga maanta ninki wax noo tari ma seenayna deeqo hada wax noo tari kuur hada aan jeeb ku galino bal waaye yaana iskuugu imaani waan ka baxay salaam aleekum maxaa kaleen ku sheegi boqornimada ree hebel iyo yaa boqornimada soo ahaan jiray kana la dhigi jiray hada waxaa la dhahay nin alla ninki lacag la waayo hada waxaa idin sheegi annaga marka aan ka imaanay Soomaali ani kura yar baanaha dadku Soomaali buu ku soo xoola beelay dad baa wax yar la imaaday madax maana qabin Maxamuud baa madax noo ahaa odayaashu way u tagi jireen waxay dhigi jireen wiil ii qaad odayaashu wiilashu u qori jiray oo baa sidaas uu mid ku ahaa hadda wiilki jeeska la qoray 300 oo kun oo shilin ee laga bixiyo ma qori karo saddex boqol ilaa ka bixiso wiilka la maqori karo ee Maxamuud shaqada ka baxay waa la waayay arintii waxaan kaloo idin sheegi afartan sano Xuseen Madhali ayuu madax nooha wax isdagaalayay iyo madax murmaysay
iyo nin nin dilay ma jirin. Hadda shan imbi baan qabnaa, shan gambar baan haysanaa oo daqadaan. Nin baa la dilay iyo laba iscaraato maayaan iyo forum baa la isku caayay iyo forum baa la isku caayay iyo nin baa la dilay iyo shan nin oo la kala celin oo madaxa waxay ku qaban maxay waa ahaa labaatan oo shan rati lagu sidaay. Waxaan ma qaban karaana marka waxaa idin sheegi anoo hadalka sii wadani boqornimada dadkii lahaaba u taagan oo maanta u imaaday ha la siiyo. Ani saa idin leeyahay waa sidaasayto afartan dad sida hogaaminaya boqornimada raggii lahaaba u imaaday boqornimada ha la siiyo. Ani waxaa idin sheegaya waa warka. Midka kale waxaa idin leeyahay gafana anagu noo soo galay, walaalka anagu ahaa annagaa soo gelinay, wuxuu noo tara ma jirto, wax uu noo qabto ma laho. Weliba reesaaqa annaga haddaan reesaaqa nahay maba naga warqaboba inaan dhalanay iyo inaan joogno iyo inaan magaalo nahay midna kama warqabo gafana. Maba soo fiiriy maxaana weliba wuxuu noo dhaha asayda naagta egay qabto lalama hadlo egay asayda ritaa la guursada egaan asayda ritaa isla hadlaynaa baa yiri asaydu waa ridna oo laqba gambar ku fariisday haddii aa labaad ma laba aniga waxaan u tagay saddex goor baan u tagay gafana markii u horreysay markaan wada hadalnay oo laba nin ay naga hadleen wuxuu yidhay hadalka waxaad ka dhigteen buudha xaaja oo asagoo meeshan toddoba bilood buu xaajo nala fadhiyay annaga markaan la hadalna loo nin xaajo maxaa ka dhigi waxay soomaalidu dhahdaa burdunduba wuxuu dheeraadaba dhul buu u dhacaa dhulu dhicii baa jooga hadda maanta oon taaganahay ninkii dhagaqabowna maqal kii aan dhagaqabiyanoona duleesho dhagaha markay sidaa tahay cawdaq wax ganaana mara jooga iyo wax itoobiya jooga weeye wixii ganaana mara joogay wuxuu ku nasan jiray uu ku haasaawi jiray reer barrow ninkii wax maqli ow maqal ninkii itoobiya jooga wuxuu waddada ku soo maraa calool adeyg reer barrow inuu garab iyo walaalnimo ka heli waxaan idiin sheegayaa haddii aad dad maskaxla tihiin cawdaaqow shantii sane ee hadda u dambaysay shantii hore dubaal baybay nagu ahayda iskada laakiin shantii dambe ee walaalkeen uu hayay haddaan reesaaqaannahay annaga waxaa nagu jiray ragaad musbaar adag baa nagu jiray oo lugta nagaga jiray ma aanaan dhigi jiray sal iyo lugtoona dhulka markay sidaa tahay waxaan u malaynayaa wiil yar kale oo yarkii reer guleed baa yaa imbi ahaa ninkaa wuu salaaman yahay meel uu joogaba aad buu u qiimo badnaa weliba hadda guryaha saraha ee magaalada saaqa u dhisan isagaa dhisay cali bino muun dhisin waxaa nooma qabanin guryihii hadduu doono isagu lacag baa ku qaatay laakiin saaqaaba u hadhayn oo u joogaan hadda xafiista iyo dowladda guryaha ay gasho hadda ka hor guryaha doorayda oo kale ay geli jireen sharafta ay leeyihiin saa u fiiriya markaa magaalada soo galaysaan waa yarkee muxuu ahaa shuuriye wuu mahadsan yahay horta meel uu joogaba safarinta iga gaarsiiya inkastoonaan dadkii iska aqoonin saa markay tahay waxaan idiin sheegayaa cawdaaqow aanu hadal ma badinayay ani hadal ma badinayay dhagalaay wax maqal tu hees beri ku soo aroorin jirtay ruuxi cawdaaqow wax maqal fursad biyuhu maalin walba xareeddu dhulka ma qulqulaysaa la yidhi fursad maantaan haysanaa haddaan fursaddan iska dhuminno xaggeen u doolanaynaa weenbeeq liq ninkii cawdaaqow weenbeeq liq waxaa iskale kuuraha haddii aad deeqow la sii waayo garab lagu sii waayo oo kuuraha la qaybiyo oo qaar berri muku cali banoonu jira abanaqbanaq soo dhahno maxaa waxay nooma gelina tokaa maad dhahno waa walaalkeena intaan berri iska dhergina ha tago in qaarna kan usacabaya kanna qaar usacabaya kanna jaalle kanna jaalle war wax aqli ma aha haddaan cawdaaqna walaalayaalow
كورها أن يسوقينه وحاولوا بنا وحوش وحاي تاريخ ذي هورة برو كورة برو هلاسيو كورة برو هلاسيو ده لري حسن على عمر بالينا ده كمان ده هلا كمان ده ما تاني هلا ما تاني كمان ده هلا أنت غير برو لي هذا أسكاله بقول لماذا محمود أنا وحاول أقول لي هي أقول لي سي أروس كذا جوبي سد بقول بقول سو كشير أنا وسد بقول بقول سو كشير هاي جيول هاي جيول على بلو باي ولي تدرسن يشان سنة ما أركن على بلو باي جيول على بلو باي جيول بلو على بلو باي جيول بلان بلا بلان بلا على بلو باي جيول كل سوري ده أنا قبه دور سيد دوقة وهو من لما ده عوضة ماشين لما هاي على بلو باي جيول سنة يوم جيل أروه يا ماشين جيل غريبه ساقنا ساقي جيول ساقنا ساقي كنوي ساقنا ساقي كنوي أفكان بقي موي 82 أنا هذا هين سقوا دوس هين موسى نورادن مو نورادن علي ما ما أنت علي بول علي ما موسى نورادن علي موسى نورادن موسى نورادن نبغى كذا مدن قيان دولة اللي كلها ما هو مالي هلا سيو ده مدن قيان والله وين ما هاي عوضاق ما الخبين كان رمس عضو دولة دي هذا اللي أنا تي ذا قو هلا سيو يا قوم هلا سيو مدة مدة هذا كيف أنا تاي مدة لعيت الله يقعد يقول لك شو أفضل تبقون يا كلهم تلا يقعدوا هذا أنا لسنا الشباب وضعنا الله دعاية مدة أنا وانا كنت ذا شيء دولة اللي كرها ما هو الماضي دولة اللي كرها ما هو الماضي واحد عندي قبعة عوضة على على نفس عوضنا ما جبته وعندي قبعة عوضة على نفس عوضنا ما جلو وعندي قبعة عوضة على نفس عوضنا ما جلو وقال دريه وقال دريه وقال دريه كوره وحمرين هيا كوره واد هيسي عودة كوره وكوسين هيا إلا هنقر إن سيدي دقيدة هر اللي شيء هيا خلاه أو ما ركتي دتك جافوها قنصا حلو حريقي عودة مرة وعودة محرة وحقوشو إني وحلو قبطو للي يرد المحمرين كل وهو آخر السن ما أرت وحب الرجينين وحي الرجينين ووين ما أنت محاوم مالينا يا وحي كر جينا يا هذا الدولة تنكر إنه جرم عنو مالين محا ويو عوضاق إيو مارت وغادين بو وحان كولاد در دار مينا ننكست إنه دقو دقو هرتو حق الليس وانك سينا جموع دقو وسلام يا وحانا إذن الله يا حي كسو دولادا قعم فران مدكال أنك هدى أنها رساقة dowladdi aan dhisnay oo aan ku soo rafaadnay waxaan ka helay malaha marka maanta waxaan u baahanahay isbeddel baa u baahanahay waxaan ku faraxnay markii aan aragnay muxashimada deeqo oo soo istaa oo dhahay waxaan rabaa in kuraan raba aad baan ugu faraxnay marka waxaan rabaa inaan u sheego dadkan umadan meesha taagan kuraahan gafaraha dad ogaadeen يا أنا لا هايستا لكن وحاد أوقاتين كورها إنا أنا غايبين كورها دي عندهنو هل الله هلا بانسينينا كرنا وحبا نسينينا مال إلا كدارينا مركز ساعتاي عودة قو رئيسا قايو كورها النقا يو قيب نقا نقرن كورها النقا دمان تينبا عم أشبنو ولكن دعوة مع محمد والسلام عليكم ورحمة الله وبركاته. شري وهي أنكو هذ لها وحوي دعوة سردو ساقة وعدة هذه وعدة هذه كسردو أنت بعد كذا وحال لغة عباد هي علي بنو علي أدي شهادة إجان أنا وحابنكو هاي استعادي سببته أي تهاي الله نوكي أنتي بقى
لكن كسو يقول إيه هذا أسرع بجو ما مجوجنا هاد علي بنو إدي سوحان وهاي سنة دقو حاج محمد سببته أي تاي أسرع نوكي أنا ورنيكو دقو وضو دقو نينك أو وضو ريح حاج محمد نينك أي وضان ما حدي ليسين أيك أنا خد دورنا إلين هبل هبل بان ويالا سولمدو ساسي نجاي هيت هادا يجون والا إلي وو عانا يري أد بو عانا يري وقتي أسرع هانا وان صور دافني وحالي يري أما أوجب قلو أما أقوم قلو أقوم بان هاد إيجي يان مارتي يان سوق جلينا نقوم هو الرئيس هاد ما دام هاد أسرع ومارتي سومرين مدح تاني ما دي هاد مارتي استاذي أو سومرين وحوي اللي هو عدي مدح تاني ما دي لوسو هيسي وقتي جدي وفعنا سيدا أيضا أوجب قلو أما أقوم قلو ويا أقوم بان كوك قدنينا inkasto ay tahay nin la duugay iyo nin la doortay ay mid kooyihiin nin la doortay iyo nin la duugay waa mid koo sidaani agteeda taalo sababtoo ay tahay waa dan dadeed un waa hadnin aan doorano waxno galaba ma na arkeen saxarirto aan meesha ku joogan ma oomba ma awarkan ayo ay sida tahay waxa weeyay hadalka ma badinayay waxaan kaga bixi ama ugub gado ama aqoon gado waaye دقوا كرة عن سنو أنا مدعي وعلى سالع محمود الموقع مجا دقوا وانكو سلامي وعملين انت للن يرتن للن يرتن كهالا يا علي بنو حنتي شنت السنة عوضاقو عوضاقو بالا بلس لكيني وان اغنتوني حدي وعوا قعما قل لي وعلي خاص يا الله دغه متى سيدة مجد دعو بيا يا ددي إن شاء الله وكان تعالى مجد دعو وعن كله أي شدو مقالي ومقالي أما قانق أما أوب جاي سمالي وكم ما هذي وعوا علي بنو يقعد سن وعكورة كسر رمال سيشنا لو سوكر ملو كجاري وكورة لأن يرتاي وعارنا عاو أما قلبت على نقطة كان سته إنا ولا هذا الله مقالة كسره. أوكي أنا وحيل ده زيتون علي يوسف إن رساخة مع هاي هرت أنا ير أروح مقل جر ربرو لكن اسمه ده إن إن كان كده شيء كسره مقالة ده إن مرة بعد يمرس دحاد إن أنا جهرت سان يوت كونا هني duqeyd way isku dagaaleen bilcaantu waween way isku dagaaleen waqtigood way soo qaateen laakiin yuudkeena anaga waxaan heysato shaqo la'aan saana cidaha u joogna gabar iyo wiilba gaar san tigna shaqo aan ka soo wayna waraaqii waan heysanaa laakiin wax shaqana siisna maana arkin the last 5 years kan hadda dhamaanayaan waxa waaye dib iyo rafaad lagu maray qof walba uu ogyahay wax oo laga sheekeynay ma ahan waxa kuleenahay say u sheegeen aabayaasheena iyo walaalaheena kuuraha waa lagu siinaa adina waxaan rabnaa insha Allah magaaladeena inaa wax badan ka bidishid oo youthkan magaalada mar walba tagtaagin inaa meel u yeeshid insha Allah haraysa intaanu suugo tagna Cali Barow wax ciidisa ku naga waanana wiilka inana kaliya ka soo reebno talab talab badan tan faraaraq bay leedahay talada badan aan ku garab gudin jooje daqo wuu soo galay إن شاء الله تعالى بالله كريم علي بنون سمو النبات قبل عديسة كنا قادو والسلام عليكم ورحمة الله وبركاته محمد برو بلنا إلى إنجليز بلا محمود باقيل الفرد رساعة جل عن الرامة قدا حسين من دليو سدع قرب وصوق لي سدع قرب حسين من دليو وصوق لي سدع لدوق يسالة حد يدن حد يدن إن شاء الله يتوى شيء حرانه دغو والو كدسي قاسم وكدسي قاسم وكدسي عولا وكدسي ولما قاسم ما عولا وكدسي ما يشعر عولا بافريا وحال الله ميسا هدي عد بركة سوقشو هدي رأيك رأيك على أحمد غلو كوكيستان أحمد غلو هيك كوكيستان أو بالآن تعلم اللواء
وأقولي وحاجة أقول شيء دعو عد اللي راه راح أجيب حم راه عد اللي راه راه برد عليه عد أقرب كده وين توقلي حسن بره أنا بره دوبو بره وين تدوبو راه بره هذا أقرب كده تو هنا توقلي ودرار والله ما تاسر يده متى كله ودرار يدل بانته قاسر قاسر وخدوسي بسم الله قاسر وخدوسي كم شعر يسو بدان تيدا يقول الله أركو سيدا الله يمغل لما دوقن بوهام والله تنبر شضب وامدا وحان ربا إران هطلو مرهبين فارساقا هذا البطن باتكو هذا الشام برسدنا واتنا غير ربطان سيدو خلينا كمي إذن جوغين لكن وحالا يري أنا إلما أذير با أدنتا وحي كسود عديقو وحان وقاذاني وحي علي اللوقة بإنو ياي لكن وإنان لكن وإنان ليالين ولا تزير وزيرة وزر أخرى إلى سبحانه وتعالى بعده نف نفتك للوقة بتمجيرو أبا يهو يلا يولا الله لكم ويدنا قيامها يقل لطاقو إحسان كادو سمان لهت يا رحم نبدي والقوة يدني لكن عمل كود لكم ما ويدني هيا علي هدو قابي ساقا يا راقا سنكلكم مو قابينين هرتا وحافي عنا انا اتكال حشوطانو وحي ري وحوين وحي ذنك لجو قابو نوك عوض اقبا اذن لجو قاي ادغا درسانو حطان رساقا ماي حطان عوض اقنا هي انا دهدين حطان اما يقاسم هاي بها لسوء استعبتي ارنتنا صدا ماها دادكوا عوض اق مال والبناء والوكا لبلاي مو والو نجوغا انت مركان كبوحو وحسن عنوان لمجرو نوال بوحي وقال لو حنكسو قاوينا خانون عير بقرو كيت بقرو كير بقرو موت موت كقاوي هذا الخوض انو حد ودينو وحد سوجة جرسين وحد ارارتين داقو وضع الوديسي انبا قدن بيسي تاسان كسو قادنا هنا وحاويو قبضاس كل مويل باي يقولي بتنان رأي يحيى سيدا يربطانا وي ويسي يحيى بكلمة يريبين يحيى ومرير عوضا مال والبنى يحيى كمتاليو انبياء بضن باجران كورا قاسم باجرا كورا دولات باجرا كورا كلاهات سوغالي هيان كورا هارون باهرين موسى انبياء باهرين وحاوري معوها قوس والبو مركا قوس هذا قورين تطوش الله وقوقرتو رير هبل ويحويين رير عواق اينو دو وحماش كجر ما وحان كسو قابينا ام المحودة اقل المحودة كل بقبض ما لم بيستدعي ربطو ويدي تا انتا سان كغاري وحان بالله هذا وحاد قادين دقو محمد برو امام بضرنا واد بحسين إلى قوس كباتوا أمانتين برينا والدين إمان وحيدين إمان أين كوبا دقائي وإذن لقيتك بقر كان كسعيني إنتي قيتك اللقي قارس الأحداد لبي يتمنين عوضة قبل لقود دلي وقع عمر أهدن لقود دلي إنتا نسوي ديني يا وحي اللواي قبر أي مادين واتطرنن وحي اللواي تعزيه مالي اتقال وحالوا ويلاشوا ذي الله مالان انت حفيز تقال دولة ايدها انتتك لقدتك الله يا ربناك انت مالك سوى صهره وحالنا بحرينا اللي اذن به دونا قيتك بقرك انك سعبيه بقرك قارس من الحمر مركا ويدنانا نمانك اقانا بمجرور وانا رنتيكم عباسي افرتن سانون مقمقنا افرتن كانا وان رقمين مركو ماضي وان اسخلافنا وان بعنا وقاذين ما قمرك نوقرت ووشا نوقرت ما انت روان واقناي اساقانا سبب صنعينا نكالو سبب صنعينا مجرو قيتك شرباك اي ماضا قيتك انك اذينك اي ماضو وحدا ايزين حتى تقول عوض اختهين ابارت انت ديرتين نكا ادو دين محضوك قبطين حنونك يا عذرك محمد وقبطين
قاعدة ما أنت بعد ما حد كخبرتين أراد عوض لله ما حد كخبرتين لما كاس أركوه صعدان ولقيت ما ركتين شن سنة قاعدة ما تهضي إذن ما ذن وضعي سنتين هذا أنا بلن بعض عدين بلن تنويدين بلن تويدين وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا وحلي رقفك بلن تقاهو وبلن تكسو بحواه آخر وحوه ما أصغوا حاملة إنني ناقبو بلما فضيه سبحان الله من بلما وحالي يالي وحاد شاكتين إنا من كسو نسي دونتين وحالي أركي كوريك نمو حي ترمى له وانك لقويني قارنا من كرانسيني قارنا من كرانسيني يا بحو دونين هدو إن شاء الله تعالى محايا بلن تضغطين أدوي وينتهي حما صددنا وإذن كجرتا وحتى أنك سأنا الدورة ما أركن أنا هذا إيجا ما بنحن معه عبد الكريم بابا شكشاك إيسان أنك أموه ميلان كجرة إيجاش حق أتكوى إيسان مركب حجال إيسان نكا صدقاتان نكا كورا هسية هرنا إسخلافنا دقائنا الله عيب مقبان نكا لو لهم بيسور دوين إذا كان إيساك أتسور دوين وحبت أسكي أسكم موغانا نكا هلا صور بس صور سمان الرعال نكا أنام بس على أنا حقوان كورا بنا إذا ريخ ساقا داتين مر ربتين هل لوان ربنا دا مر ربتين أما أنا وإذن لر ربنا والسلام عليكم ورحمة سقول لك وجرى هذا وحنا فهم تري ها أرتو قال وحنا رواينا هذين شغاني وحنا هدتك أضياش علي بنو كدو دتك علي بنو آد وكدو بانها نن عاد غريب قلنا وحنا يا أرت قبيل كم هذين شغ وحنا هدتك علي بنو آد وكدو ما ننت وصاق له يا ما ننت جرب تاجنا فيسبوك وح كسوق راي وينو الدفاع آد سوق داي بانها وعن هاي أضياشة وأو قري أو مشاركة كقاتان هذه ديسرت صومين اللي هن دتك مشاركة قاتو عدالة مشاكل أنا وعن هاي أضياشة والعقد قري أنا كم عد سنين أنا وعن هاي إنجرين إن كنترك تاعه كنترك تانك الشقة إنجري دولة النظيف وهي إسس الشقة فربنا أو كنترك تاع waxaan ka gatay saddex gaari mid aan ku socdo iyo laba taksi oo ii shaqeynayeen waa nadiif aan idaa nadiif yaa Cali Buro markuu soo gale waxa dhacday in aan gaarideyd aan dib u gato oo maalinba mid aan dib u cuno lacagtii iga maqneed oo nadiif uu qaar iga sii qaarna iga maqneed abtuna uu ii diiday inuu siiyo markaan aad ugu noqdo lacagti yaraa duqeydi ii qoray anaga kama codsanin wuxuu rabaa inuu ugu balow gareeyo lacagteedii contract inaanan waydinin ee nin hadii contract ta oo millions and millions oo mari jirtay lacag 20 kun oo duqeylis ay maxay u taray waxay noqotay in gaarideedii dib u bisho oo maanta aan lugayn gaari ma qabi lacagteedina waxay ku maqan tahay county government markii aan waydiyo sidoo ila hal jiray ma ii fiirin jiray waxaan u qaatay lacag buna u qoran u leey inaan waydiyo lacag county government leed inaan waydiyo kama san dhigin wuuna ogyahay markii aan waqti joogo had laga joogo saddex bilood aan soo dhaafnay Cali Buro ani gurigi habeen dhaar waan tag jiray dadku dhawaa waan habay garanayeen dhalinyarada Facebook waxaan ku dhahay niyow ma salaama dad fara badan baa ka tagay laakiin dad salaama ma ku dhahayn wax salaama ku dhahay meel imaarad maya ani waxaan ku dhahay salaama ogow maalin cad baan ku umaaday maalin cadna salaama marka maadaama oday aan lacag uu isiin hayo maadaama maan maxaan ola socdaa duqdaaqo عدالة لا أنت جرتو أو أذي كوكو دعدة أو غفك لكو دعدان أو لسعودة بجا ديقة واد إهدين وحاتر إنن كان أذا نو كنت وارون أسا كوني كان أنا إذين كان عودة قدن بهارت إذين كان إيدا هارت عودة قيسكال مسكال هم جا ديقة لكن ننك وحون نقدي معينة يعني ننك كان مذين ونقوه هاي هبل ننك كان مذين ونقوه هاي ممقشين ولي ninkan muday uu noqon waa ninkan muday inuu noqon waayo sidii laga doonay uu noqon waayo ee horumarkii guud oo Garissa county wixii ka dhacay waa ogtihiin isbitaaladu waa ogtihiin ee waa ogtihiin biyo wixii ka dhacay ee sub counties ka waa la soo xiray dameeraha ku jiraan isbitaaladii marka arimo aad iyo aad noo la xawiyeen oo arimo guud ee oo adii iyo ku kale ku dhacde
أي أنا جن الله حوين هيان أو ما أنت عم صوبحني. مدق مجدق هذا سوي استعجل إن أنك هو كان إنك هذا كان في عواي. ما أنت وحرة وبلنتي برجع وكل جل إنه أصدق عندي كفول يا مر. ما تمسمها. مرك وحاول إنك أنا نجرب أن قرنا. أو بلنتي أجو كوكين على قرن وحيور إن لقو قبته ولا كمان يواي. يور ما أنت إنه أصدق إنه قبته. مجدق ونبا هن ما هو أنك نعسوي وذكتين. مال والبا أو كينيا كونه يا إستان سنترال أفريقيا وكلها بدرو استشيون كلها من عند أنين مشارو بامبا مهو صعد أنت هذي بعمرها أريجا يا أنيجا وحنا هستور هوا إنه نجيب حيو حتى عارين كسر وفهمه هبلو رأي حيا هبلو هبلو ما همشة وأنا رجولة بناي نن رجولة كفر وتهي نجرا ما مقشين ما هم أنيك أنا ولا صعدا عدالة إن أنا هلنا أني هذا أنا ولا صعدا مدة كلا دقيقة عيدين شاقين عن ربينا عن كل عليو كرسي وها وها وعادين بنا لها استا وقتين صما لبنينا عودة كاتعين أما لبنا ريح يا تعين وقابلنا إن هداد هدين كرسي لنا تعين ما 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 مجنتين فان ما ما دعي كرتو كورا قابلنا بقول كيو بقول ده قوسية مدة كلا لدين كو خالد يو وحالدين لين بعجز لقى سوقا صما قاب كلو سوقا هو خالدنا ثلا عودة كلو ما سوقا إن ير أو أذيل بفريستين إذا بوق يتنشن وتعيا نكلا سقاري ما هدي لا سقاري ولي المارتن نكلا لا سقاري نكلا لا سعد ولي مارتن ما هاي كود عدين إيش لا سعدان عدالة الرامة شاكل عد ما دام عدالة الرضا عندي دنا هاي وحن ربنا إن نكا جربوا نقطين أو ما أنت ربو دبعت هذا أنا يا عدي نهاي ستو إنه نجيب حيو تنا يقدام بيسو أنا وحنا دين شغنا هذا كعلي برو آد أوجد أوجي هنا ممكن سومالي وهاي تري ده يا أوجدن بي نكاه الله سي والله علي برو ده كوده وأنا أوجدن بي السلام عليكم ورحمة الله وبركاته.